بس اكو شغله صغيرونه، يعني هم يعني مرات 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 يعني شيء شوي ومن بعيد هيجي يدخلون حشام، طبعا يعني للنصيحه، يعني طبابين خير، يعني مثلا اللي صار بتشرين كانت يعني. وصف المرشد الإيراني علي خامنئي الاحتجاجات الشعبية المستمرة في العراق ولبنان منذ أسابيع بأنها أعمال شغب تديرها أمريكا وإسرائيل وبعض دول المنطقة، وهو الأمر الذي لاقى رفضا من المتظاهرين واعتبروه تدخلا غير مسموح به في الشؤون الداخلية لبلادهم. تغريدة خامنئي في طبعا هي ضوء أخضر لأتباعه في العراق ولبنان لتصفية المتظاهرين العزل بداعي التآمر طبعا والعمالة لصالح أمريكا وإسرائيل. يعني كانت نصيحة في وقتها، نصيحة صغيرونه هيك، تغريدة ما اثرت هواي، 800 شهيد و25 الف جريح بذاك الوقت. يعني شلون لزقها هسه؟ هسه لو زبوك حاكيها تمشي زين، نمشيها. الحساب كان متهكر.